Welcome back to Witness. Ameneh Bahrami, once an independent woman in Tehran, was disabled and scarred by a vicious acid attack in 2004. Her attacker was tried under Sharia law, and a hugely controversial sentence was passed down based on retribution. Ameneh's early months in Spain were extremely difficult with multitude of problems, including financial ones. At one point, she ended up in a homeless shelter, living with drug addicts, drunkards, and prostitutes. There, she got an infection in her right eye, which at the time still had some vision. But soon afterwards, that went too, leaving her with almost no sight at all. Y después tuvo un problema, una infección por un hongo que destruyó la estructura ocular y realmente lo complicó todo, ¿no? Y el lado izquierdo no hemos hecho nada aún. Pero el ojo que tiene buen pronóstico es el lado, tenía mejor pronóstico es el lado derecho, ¿no? Entonces ahora mismo no tenemos, no vemos ninguna posibilidad a corto plazo para poder darle visión a esta mujer. ¿Ninguna? Ahora mismo ninguna, ahora mismo no. Yo creo que estamos a la espera de si puede mejorar la ciencia, pues mejorar, si puede mejorar la, el tipo, ahí están implantando queratoprótesis. Pero es que su ojo está muy deteriorado, detrás del, del magma de párpado. Su ojo está muy mal, realmente la estructura es prácticamente no existe, ¿no? دیگه مثلا یه بار رفتم خرید کنم، خانومه داشت لباس میدید، منم داشتم میدم، این برگش منو دید، از اینجوری جیغ زد. بعد من همینطور مونم، خیلی دلم شکست. بعد دیدش من خیلی مثلا خیلی معذرت خواهی کرد و دستم گرفت بوسید و گفت ببخشید. من گفتم نه اشکال نداره. بعد اومدم خونه خیلی گریه کردم. This was Dr. Palau, a plastic surgeon. He's going to be operating on Ameneh in the coming weeks. When she came first here in Barcelona, the first thing she said to me, she showed me a photograph of her before the accident, and she asked me where I will be like she I was before. I said her never. No, yo voy sola. Sí, pero necesito ayudar hasta yo llego en Madrid. Ameneh has adapted well to the Spanish way of life. She now speaks the language fairly well and is integrating more and more every day. I see her, she's happy, and she has accepted the new condition of her life, and she's looking ahead, forward. She's looking forward for her new life and her new situation. In June 2009, Ameneh had a major plastic surgery in Spain to reconstruct her face, which brought her a bit closer to her dream. Back in Tehran, I attend a meeting held by women's rights activists. I'm curious to know what other Iranian women think of Ameneh's controversial case. Ameneh Bahrami چند سال پیش روش اسید پاشیدن. چشماش بینایش از دست داد و صورتش کاملا از بین رفت. الان متهم محکوم به قصاص شده. می‌خواستم فقط نظر شما رو بدونم که به من آیا باید قصاص بشه یا نه؟ اصولا اسلام چی میگه؟ مطابق قوانین مجازات اسلامی باید قصاص بشه. و خصوصا با توجه به اینکه یک خانومی که حقیقت میتونیم بگیم تمام حقیقت زیباییش در چهرهش هم قرار داره با اسید در حقیقت مورد آسیب قرار گرفته، من معتقد هستم که حاکمیت باید با اشد مجازات با چنین محکوم مقابل برخورد کنه. الان متهم محکوم به قصاص شده، یعنی باید در چشمانش اسید ریخته بشه، قطرات اسید. نظر شما چی است؟ به نظر من این وحشیانه ترین نوع برخورد با یک جرمه.
این برای چیه؟ برای ترسوندن؟ آیا این کافیه؟ حالا ما دو تا آدم کور داریم. یعنی آیا این شکل از قصاص تعریف عدالته؟ به نظر من اصلا نیست. من امیدوارم دختری که این اتفاق براش افتاده با یه سعی صدره نگاه کنه و به جای این یک برنامه دراز مدت آموزشی برای اون مرد پیشنهاد کنه، در زندان البته، در یک زندان طویل مدت. I attend the press conference of judiciary spokesperson to ask about Ameneh's case. اما در رابطه با اون فردی که جناب عالی سوال کردید، حکم قصاص صادر شده و قابلیت اجرا هم داره. این برای اولین باره که یک متهم محکوم به قصاص میشه. این در قانون سابقه نداشته که یک قربانی بره دادخواست بده برای قصاص و اینکه این قبول بشه. میخواستم بدم که حالا که رأی دیوان عالی کشور داده شده، آیا این مجید موحدی واقعا قصاص میشه؟ و اگر میشه اسید پاشی بله. اسید پاشی رو بله. ببینید در قوانین ما حکم اسید پاشی قصاص، یعنی مقابله به مثل کردن با همون عملی که فرد انجام داده. اما چون معمولا با مشکل مواجه هست قصاص، بر اساس قانون دیگری این قصاص تبدیل میشه به مجازات حبس که فکر میکنم تا 15 سال حبس داره. چون مشکل هست که دقیقا همون کاری که اون انجام داده همین کار رو بر روش انجام بشه، بنابراین چون با این مشکل مواجه هست و معمولا هم ممکن از اون حد فراتر بده یا کمتر باشه و در واقع قصاص غیر ممکن بشه، بر اساس قانون دیگری مجازات تبدیل میشه به دیه، پرداخت دیه، یعنی هزینه های معالجه، خسارات وارده، حتی جبران اعاده حیثیت فرد و حبس فکر میکنم تا 15 سال. رئیس دیوان کشور تمام جزئیات پرونده رو منعکس کرده و آخرسر نظر خودش رو هم بیان کرده. حتی در یک قسمتی رسیدگی دادگاه متهم کیفری استان تهران به احراز جنایت ارتکابی متهم و صدور حکم مستدل و مستند بر محکومیت او به قصاص هر دو چشم، تو پرانتز کور کردن آنها و پرداخت دیه و عرش. خودم بیام یا مامان بیام؟ توی این مدت مخصوصا بعد از اینکه درخواست قصاص کردیم، هیچ موقع بعدش فکر کردین که ببخشینش؟ یه مدت فکر میکنم ببخشمش، ولی وقتی دوباره خانواده زنگ زدن اذیتم کردن، دیدم نه، اینا خانواده ای هن که باید حتما این بلا سرشون بیا. بعد مردم بیرونم که دیدم ازم خواستن که حتما قصاص بشه، من حقیقتش فکر کردم شاید قصاص بشه نتونم وارد بارسلون بشم، چون دولتش همینجوری دنبال بهونه میگرده. ولی باز گفتم به هر قیمتی شده من اینو قصاصش میکنم، یعنی تا آخرش هستم، حتی اگه دیگه نتونم از ایران خارج بشم یا ادامه درمانمو بتونم انجام بدم تو بارسلون. Meanwhile, Majid repeatedly phones Ameneh from prison, leaving messages, begging for forgiveness and asking for her hand again. In the meantime, the family remains divided. خب این سوال که نمیشه دست اون رو شما رو مخالفه ما موافقه من موافقه من موافقه دست بالا شما نه موافق نیست موافق نیستی من موافق نیستم موافق نیستم در جامعه فعلی ایران قصاص مجید موحدی بازدارنده است اینو معتقدم بهش اما ما متعلق به ایران نیستیم فقط. من متعلق به خانواده بهرامی نیستم فقط. اما ما متعلق به دنیا هم هستیم و باید عکس العملی رو که هر اتفاقی از طریق ما انجام میشه و انعکاسش رو در دنیا هم اندازه‌گیری کنیم. Majid remains locked up in a prison outside Tehran while Ameneh sits in the peaceful parts of Barcelona
waiting for qisas in Iran. But she fears that with Iran so aware of its international image abroad nowadays, this sentence may actually never come to pass. Since Majid Mowahedi's verdict has been issued, acid throwing cases has dropped to its lowest. The extraordinary story of one woman's struggle for justice and retribution, even though it remains a sentence that is unlikely ever to be carried out. Thank you for watching, and I hope you join me next time here on Witness.